دودھ بھی تازہ بایا، اس کی بوٹی بھی بائی، وہ کھائی رہی۔ تو اتھے بائی سی اک، تے بلے بلے کرنے کھائی اوڑی سی۔ بارش آئی ہوئی ہے، جھڑ پے تھوڑے تھوڑے، پتلے پتلے جھڑ۔ جھڑ اپر چڑھے ہوئے سے پتلے پتلے سارے۔ تے لو ہوئی گئے ہن تھوڑے۔ مانو، کتھا بیٹھی ہوئی ہے؟ کچھ کھادا پیتا ہی کونی؟ ہیں؟ ہوا لوانی پئی پکھے نی۔ مانو، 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 مانو۔ ٹھیک ہے، دودھ پی، پی نا دودھ۔ مانو دودھ پی۔ بسم اللہ، بسم اللہ۔ ہاں جی ویور، ناشتہ ہو گیا جی تیار۔ Same again, same everything again. ادھر بھی سیم ہی ہے، ادھر بھی سیم ہے۔ اج صبح ایک بڑا ایک مرچ، انڈا اور دو انڈے تے پراٹھا۔ ناشتہ کرنے تو اچھو، نہیں تو میں ناشتہ کر لگا نہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مانو، مانو کی باہر کڈیا جی۔ ناشتہ ناشتہ کری لینا، میں اس کی ذرا باہر کڈاں کہ اندر کوئی خوش نہیں، پتہ نہیں کیاں۔ میں کہا مٹی شٹی دا سن، مطلب کہ مٹی چ کھیڈا، پر ہلے کھیڈنی کوئی نہیں اج۔ دو دن تو بڑی خوش رہی، اج کوئی پریشان جی ہے۔ مانو، مانو، اے مانو، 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 مانو۔ پتہ نہیں گرمی لگی جانی سی، کیا ہونا۔ اج ٹمپریچر پھر جناب تیز ہے۔ اج دیہاڑا ہوئی گیا فرائیڈے۔ تاریخ آ جائے گی 28، 28 تاریخ ہوئی گئی۔ ہاں جی ویور، خس باری ہوئی گیا۔ صفائی کری رہیا۔ موسم تکی سکنے ہو، جھڑ تے ترے میترے پے وے۔ پورے جے کونی پینے پے، پر ہوئی سکنا کوئی شامی تک اللہ کرے تے کوئی بارش اچھے۔ اور جے کونی کوئی سمجھ لگنی۔ تساں کی باہر نا ویو کراں۔ مستری تا چھٹی پر سنو تے اچھنے نہیں۔ تے کوئی گرائنڈر نی آواز اچھنی پئی، کوئی آرا چلنا پیا، پتہ لگا۔ اتھا مستری شستری کونی آئے اج، چھٹی پر۔ چلو جمعے نی تیاری کرنے آں۔ کوئی اک دو سوٹ ہے، استری کری اوڑاں تے نال نہائی کناں تے پھر جلاں جمعہ پڑھنے واسطے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ امید کرنا ہے کہ ٹھیک ٹھاک ہوسو، اللہ پاک نے حفظ و ایمان چ ہوسو۔ میں بھی ٹھیک ٹھاک ہاں، الحمدللہ، خیری مہری آں۔ تے جناب اج تاریخ ہے 28، 28 جون، آخری دیہاڑے رہی گئے جون نے۔ تے دیہاڑا ہے اج فرائیڈے۔ تے ٹمپریچر اج 38 پر ہے۔ تے کلاؤڈی جا ویدر ہے، پر گرمی ہے سٹل، کیونکہ ہوا باہر کونی چلنی پئی۔ تے جمعہ پڑھنے تے جلنے آں جناب، ہن اچھو جلنا تساں کی وی نال دساں اتھے نا ویو۔ تے اتھے جلنے سے پہلے میں سارے کی آخساں، پلیز ماڑا چینل سبسکرائب کرو، تے اگر چنگی لگا فلم تے لائک شیئر وی کریا کرو۔ تے اچھو جلنا ہن جمعہ پڑھنے واسطے۔ تے جناب گرمی تھوڑی تھئی ہے، پر موٹر سائیکل پر ٹھیک ہوسی، ہوا شوا لگسی۔ تے جمعہ پڑھی تے پھر بازار وی تساں کی ویو کراساں انشاءاللہ، یا جدھر وی گیا تساں نال ویو ہوسی ضرور انشاءاللہ۔ اے چنگا امی، اللہ نے حوالے۔ خدا حافظ۔ مانو، بائے، گڈ بائے۔ میں جلیا مانو۔ ہاں جی، مسجد پہنچی ہیں، پرلے ماڑ تو پہلے کافی پہنچی ہے۔ میں تھوڑا جہا لیٹ ہوئی گیا۔ حاجی صاحب کنگا پھیری رہے۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ لا شريك له، وأشهد أن سيدنا وسندنا وحبيبنا ومولانا وملجأنا ومأوانا محمدا عبده ورسوله. يضللوا به لعلهم يرشدون. آمنت بالله، صدق الله مولانا العظيم. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا وأصحاب سيدنا وأزواج سيدنا وأهل بيت سيدنا ومولانا محمد وبارك وسلم. السلام. گزشتہ جمعۃ المبارک کے موقع پر میری گفتگو کا جو عنوان تھا، وہ دعا کی اہمیت اور فضیلت کے حوالے سے تھا۔ آج بھی میں اسی گفتگو کو آگے بڑھاؤں گا کہ دعا وہ عبادت ہے، دعا قبیلہ اہل یمن کی امداد کے ساتھ قبیلہ مراد سے طرف ایک شخص آئے گا جس کا نام اویس بن عامر ہوگا۔ وہ برص کی بیماری میں مبتلا تھا، ایک درہم کی مقدار کے علاوہ باقی بیماری ختم ہو چکی ہے۔ کرن میں اس کی والدہ ہے، وہ اس کے ساتھ نیکی کرتا ہے۔ اللہ نے مسلمانوں کو وہی حکم دیا جو اللہ نے اپنے پیغمبروں کو حکم دیا ہے کہ یا ایھا الرسل کلوا من الطیبات واعملوا صالحا، اے میرے رسولو، پاکیزہ کھاؤ اور نیک عمل کرو، کہ بے شک میں تمہارے اعمال کی اخلاص ضروری ہے۔ اس لیے قبولیت دعا کا انحصار بھی جو ہے وہ اخلاص پر ہے۔ اللہ اپنی کتاب قرآن کے اندر فرماتا ہے، وما امروا الا لیعبدوا اللہ مخلصین لہ الدین، حالانکہ انہیں فقط یہی حکم دیا گیا تھا کہ صرف اسی کے لیے اپنے دین کو خالص کرتے ہوئے اللہ کی عبادت کریں۔ پتہ چلا قبولیت دعا کے لیے پہلی شرط جو ہے وہ اخلاص نیت ہے۔ اور میرے آقا علیہ الصلوۃ والسلام کی حدیث پاک میں ہے کہ اللہ کو سے یقین کے ساتھ، مضبوط یقین کے ساتھ اللہ تعالیٰ سے مانگو، غافل دل سے کی ہوئی دعا اللہ اپنے بارگاہ میں قبول نہیں فرماتا ہے۔ پتہ چلا دعا کی قبولیت کے لیے پہلی شرط جو ہے وہ اخلاص نیت ہے۔ اور یہاں پر میں بتاؤں، حضرت سیدنا موسیٰ علیہ الصلوۃ والسلام کا گزر ایک بندے کے پاس سے ہوا۔ دیکھیں کہ اخلاص کی دعا کی قبولیت میں کتنی اہمیت ہے، اخلاص کی دعا کی قبولیت میں کتنی فضیلت ہے۔ موسیٰ علیہ الصلوۃ والسلام کا گزر ایک بندے کے پاس سے ہوا جو گڑگڑا کر اللہ سے اپنی حاجات مانگ رہا تھا، لیکن اللہ اس کی دعا کو قبول نہیں فرما رہا تھا۔ تو موسیٰ علیہ الصلوۃ والسلام اللہ کے بڑے برگزیدہ پیغمبر، اللہ کی دعا میں عرض کر، دربار میں عرض کرتے ہیں، اے مولا، اگر یہ بندہ مجھ سے حاجت پیش کرتا تو میں اس کی حاجت کو قبول فرما لیتا، اس کی حاجت کو میں قبول فرما لیتا۔ علیہ الصلوۃ والسلام نے عرض کی، مولا، تجھ سے یہ بندہ گڑگڑا کے دعا مانگ رہا ہے، تو اس کی دعا کو قبول نہیں فرما رہا۔ اگر یہ میرے سامنے اپنی حاجت پیش کرتا تو میں اس کی حاجت کو پورا کر دیتا۔ رب تعالیٰ نے فرمایا، میرے پیغمبر، میں اس بندے پر تجھ سے زیادہ رحم کرنے والا ہوں، لیکن بندہ دعا مجھ سے مانگ رہا ہے، سوال مجھ سے کر رہا ہے، حاجت مجھے بیان کر رہا ہے، لیکن اس کا دل جو ہے یہ اپنی بکریوں میں اٹکا ہوا ہے۔ فرمایا، اس کی دعا میں اخلاص نہیں ہے، اور جس بندے کی دعا میں اخلاص نہیں ہوتا ہے، مانگ مجھ سے رہا ہو، اس کا دل کسی اور کے پاس ہو، میں اس کی دعا کو قبول نہیں کرتا، میں اس کی دعا کو رد فرما دیتا۔ پتہ چلا دعا کی پہلی شرط کیا ہے؟ اخلاص نیت کے ساتھ اللہ سے مانگا جائے۔ اور دعا کی دوسری شرط جو ہے وہ رزق حلال ہے۔ قبولیت کا ہونا جو ہے یہ شرط ہے۔ اللہ قرآن کے اندر فرماتا ہے، کلوا من طیبات ما رزقناکم ولا تطغوا فیہ فیطغی علیہ غضبی ومن یطغ علیہ غضبی فقد غوی۔ کہ فرمایا کہ کھاؤ پاکیزہ چیزوں سے جس سے ہمیں تمہیں روزی دی ہے، اور اسے حد سے نہ بڑھو۔ حد میں جو مجھے حد سے بڑھتا ہے، میرا غضب جو ہے اس پر واجب ہو جاتا ہے، اور جس پر میرا غضب واجب ہو جاتا ہے، وہ بس وہ ہلاک ہو جاتا ہے، وہ تباہ و برباد ہو جاتا ہے۔ وہ جو ہے وہ رزق حلال ہے۔ اور 30 جون، 30 جون بروز ہفتہ اتوار دربار عالیہ نیاریہ شریف میں ایک عظیم الشان عرس پاک کی تقریب مقرر ہو رہی ہے۔ 29 جون، 30 جون بروز ہفتہ اتوار کو آستانہ عالیہ نیاریہ شریف میں ایک عظیم الشان عرس پاک کی تقریب ہو رہی ہے، جو احباب جانا چاہتے ہیں اس نورانی مجمع میں بابرکت محفل میں شرکت کریں، اور اتوار کو انشاءاللہ جو ہے 30 جون کو دعا ہوگی۔ اور ہمارے مسجد میں عظیم صاحب جو ہے وہ انگلینڈ میں فوت ہو گئے، ان کے لیے دعا کرنی ہے۔ ایک مرتبہ اخلاص شریف، تین مرتبہ اخلاص شریف، ایک مرتبہ فاتحہ شریف، اولا شریف پڑھ کے ساتھ۔ محمد وعلى آل سيدنا وأصحاب سيدنا وأزواج سيدنا وآل بيت سيدنا ومولانا محمد وبارك وسلم۔ اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار۔ یا مالک السماء، مالک الأرض، مالک پروردگار، تیرے فضل و کرم کے ساتھ، تیرے توفیق خاص کے ساتھ، اللہ پاک ہم نے نماز جمعہ ادا کی، اپنی بارگاہ پرعبودیت میں قبول درجہ عطا فرما۔ مالک السماء، بابرکت دن کا وسیلہ کر کے، اللہ پاک عظمت والے دن کا وسیلہ کر کے، اللہ پاک ہم سب کے زندگی کے صغیرے کبیرے گناہ کو معاف فرما۔ آئندہ ہم سب کو نماز صراط مستقیم پر چلنے کی توفیق عطا فرما۔ اللہ پاک اس بابرکت دن کا وسیلہ کر کے اللہ پاک ہم نے جو اللہ پاک ذکر اذکار کیا ہے، اخلاص، درود شریف تلاوت کی ہے، ہمارے جتنے بھی مسلمان بہن بھائی، چھوٹے بڑے، اللہ پاک دنیا سے چل بسے، خصوصاً اللہ پاک عبدالرشید مرحوم کا بیٹا عظیم جو اللہ پاک انگلینڈ میں فوت ہو چکے ہیں، اللہ پاک ان کی آرام روح کے لیے اللہ پاک ثواب پیش کرنے، اللہ پاک قبول فرما۔ آمین۔ اللہ پاک تمام کے اللہ پاک مرحومین کے اللہ پاک تمام کامل بخشش مغفرت فرما۔ آمین۔ تیرا فکر مت والا مقام عطا فرما۔ اللہ پاک اس بابرکت دن کا وسیلہ کر کے جو لوگ بیمار ہیں، اللہ پاک انہیں صحت کاملہ، عاجلہ، نافعہ عطا فرما۔ ایک مائی صاحبہ، اکثر جہاں مائی صاحبہ بیمار ہیں، اللہ پاک ان کی صحت میں برکتیں عطا فرما، زندگی میں برکتیں عطا فرما، ان کو ہر قسم کی زمینی آسمانی آفت دن کا وسیلہ کر کے اللہ پاک پورے عالم اسلام کی خیر فرما، پورے عالم اسلام پر اپنا خصوصی فضل کرم عطا فرما۔ جہاں کہیں بھی مسلمان اللہ پاک کفار کی غلامی میں زندگی بسر کر رہے ہیں، اللہ پاک مسلمانوں کو آزادی کی نعمت سے مالا مال فرما۔ آمین۔ ہمارے ملک پاکستان و کشمیر کی حفاظت فرما، اندرونی باہرونی خطرات سے محفوظ و باامن فرما۔ مالک السماء، ہم سب کو فکر آخرت عطا فرما، ہم سب کو قبر و حشر کو یاد کر کے اس مشکل کے لیے تیاری کرنے کی توفیق عطا فرما، آخرت کے لیے توشہ جمع کرنے کی اللہ پاک توفیق عطا فرما۔ اللہ پاک ہم سب کا خاتمہ بالایمان فرمانا اور ہمارے آخری وقت میں ہم سب کے زبان پر کلمہ طیبہ لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جاری فرمانا۔ الہی بحق بنی فاطمہ کہ بر قول ایمان کنی خاتمہ، اگر نامد مرا کنی در قبول، مرا دست و دامان آل رسول۔ اللهم أعني على ذكرك وشكرك وحسن عبادتك۔ وصلى الله على حبيبه سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين۔ بزم ہدایت میرا، سلام مصطفیٰ، جانی رحمت میرا، سلام شمع بزم ہدایت میرا، سلام نے حق کربلا میں ادا کر دیا، کس نے حق کربلا؟ دست بستہ ہے کھڑے آقا حاضر غلام۔ کرتے ہیں غلامان سلام۔ یا الٰہی صدقہ آل رسول، پیش کرتے ہیں عاجزانہ ہو قبول۔ اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار۔ آمین۔ یا مالک ارض السماء، مالک رب العزت، تیرے فضل و کرم کے ساتھ، تیری توفیق خاص کے ساتھ، ہم سب نے اللہ پاک نماز جمعہ کی ادائیگی کے بعد محبت عقیدت کے ساتھ کھڑے ہو کر تیرے کریم، تیرے لجپال نبی کی دربار میں درود و سلام کا نذرانہ پیش کیا۔ اللہ پاک اپنی بارگاہ صمدیت میں قبولیت کا درجہ عطا فرما۔ ہماری محبت، عقیدت، اخلاص کے ساتھ پڑھے درود و سلام کا وسیلہ کر کے اللہ پاک ہماری نماز جمعہ، ہمارا ذکر اذکار اپنی بارگاہ میں قبول و منظور فرما۔ ہماری محبت اور عقیدت کے ساتھ پڑھے درود و سلام کا وسیلہ کر کے اللہ پاک جو لوگ بیمار ہیں، انہیں صحت کاملہ عاجلہ نافعہ عطا فرما۔ جو لوگ پریشان حال، ان کی پریشانی کو رفع دفع فرما۔ جو لوگ بے اولاد، انہیں نیک اور صالح اولاد عطا فرما۔ آمین۔ مالک ارض السماء، ہماری محبت اور عقیدت کے ساتھ پڑھے درود و سلام کا وسیلہ کر کے اللہ پاک پورے عالم اسلام کی خیر فرما۔ آمین۔ پورے عالم اسلام پر اللہ پاک اپنا خصوصی فضل و کرم عطا فرما۔ آمین۔ صلی اللہ علی حبیبہ سیدنا و مولانا محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ میں وی کچھ کھلتا ہوں، 15، 15 کے منٹ کے میں پھر اگے۔ لو دامن مصطفیٰ۔ کیا نسنے ہوئے؟ ہیں؟ کیا حال ای؟ ٹھیک ہے؟ گرمی ہے کونی؟ کونی۔ کونی نا؟ کونی گرمی۔ نائس ویدر ہے۔ ہاں، جی۔ You like it? You like it? جی۔ سیریسلی؟ وہ اس نے نا۔ اے ویور، میں پہنچے ہاں جمعہ پڑھی تے بازارے چ، اپنے بازارے چ۔ ہوٹل پر بندے کافی سارے بیٹھے ہوئے، امجد چاہ بنانا پیا۔ نہ، گھڑی تے بچہ ٹھیک ہے، ٹائم پورا تے نہیں، پر چلو، اس نے تھوڑا تساں پونے کری ہو سکتا۔ سارا تلے تے کچھ پانا۔ اتھا جناب بینا کلا ہی بیٹھا ہوا، نال سہیل بیٹھا ہوا، دکھ سکھ بننے پے دوئے۔ کیا حال ہے؟ جمعہ مبارک۔ چولہا کوئی نہیں چلیا، دودھ کوئی نہیں آیا، بند کر تے چلو۔ دودھ کوئی نہیں تے پھر کس تے بیٹھا ہے؟ دوست نوکر کہنے پے ادھر دینے۔ جی، ادھر ایڈی عوام کوئی نہیں سی، بینے نے ٹرپ۔ میں واپس آئی گیا۔ حاجی نی دکان سٹل بند ہے اج، کیونکہ جمعے چھٹی کرنے ہونے۔ کئی باری شامی آئی جانے۔ امر یاد آئی گیا۔ اوئے، ابا بیٹھے ہوئے ماڑے اتھے، چاہ پینے آئے ہوئے۔ کدھر پھرنے ہو؟ اس گرمی وچ چاہ پینے ہو؟ ٹھنڈا پیا کرو، کوئی جوس شوس۔ ہالا؟ چلو چنگا۔ پیو، پیو، پیو۔ حمزہ۔ واہ۔ نہ، میں بھل جانا، اس ماحول نہیں سی آنا، اس طرح۔ احمد صاحب بیٹھا ہوا۔ کدے پلاؤ تے پی اڑساں۔ تساں پلاؤ تے کیاں نہ پیساں؟ پار آئے وے ڈڈیالاں آلے، کیرم کھیلنے آلے پلیئر، انہیں تکنے آں کیا کرنے پے، کس نال کھیلنے پے۔ ٹھیک ہے نا؟ اے ہے اس کی جرمانہ اے ہویا کہ جڑا کپڑا ہے نا، سوٹ نہیں بننا، اس نی خالی قمیض مکی سی تے دیسی فری چ۔ تے اے سوٹ ماڑے ابے ہوراں نے بنائی سٹ۔ تک مولوی، اے جڑا گرین، تھوڑا تھوڑا گرین ہے۔ چلو، تے اے ماڑی قمیض، جب میں اس نے نال پجامہ گھنساں، ٹراؤزر، او تھلے لایا کرساں تے اپر قمیض لایا کرساں۔ مولوی کی سوٹ چینج کرایا جی، کہ کیا آخنے ہونے، او جڑا سوٹ گھندا سی، کپڑا تھوڑا نکلیا، سوٹ بنیا تے دوآ سوٹ آنا سی نہیں بننا۔ میں چل اس نے متبادل ایک ہور کرایا، یعنی سواپ کیتا، ایک ہور سوٹ اس نے جگہ پر گھندا۔ پہنچی آیا میں کیرم پر، اتھا بیٹھیاں ٹیماں۔ اج ڈڈیال تو آئے ساڑے مہمان، ماشاءاللہ۔ حاجی صاحب، واپس آئی گئے ہو؟ یعقوب صاحب ادھر بیٹھے ہوئے ہیں، پار طارق صاحب بیٹھے ہوئے ہیں، امام اشتیاق حاجی ہور بیٹھے ہوئے ادھر، امام مشتاق تکنے پئے۔ السلام علیکم محترم، تساں نا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اے ساڑے ریفری بیٹھے ہوئے جی ادھر کونے پر۔ اے ماما پاسے ماری ماری گاٹیاں پانا پتہ نہیں کیاں۔ مانو، مانو، ویورز، اے ہے ماڑی مانو۔ تکی سکنے ہو، بیچاری کھانی کونی جد ماڑے کول اچھنی دوڑنی دوڑنی۔ مانو۔ ایک ہور میں نواں مہمان اس نے نال آندا، تساں کی دسنا ہے۔ اے دا، اس نا ناں ہے مومو، یعنی کہ اس نا ناں تو میں سلیکٹ کیتا سی، اس نا ناں سلیکٹ ہویا وا۔ اے ہے ساڑی مومو۔ مومو، مومو۔ میاؤ، میاؤ۔ اے نویں آئی، اے تھوڑی جی وڈیری آ اساں کولوں تے نالے اے گھروں وسیم نے آندی، وسیم صابر مسجد والے موڑے لا، اس نے گھروں آندی۔ اے جناب پلی پوسی صحیح، ماشاءاللہ۔ اے میں چائی آندی سی ہوٹل ہے پروں، جیڑی لسا تھوں، یعنی کہ او راجے رن ہوٹل ہے، اتھوں چائی آندی سی۔ تے اے اس وجہ نال کمزور ہے کہ ماں اس کی نکیاں سٹی گئی تے اے رہی اسے طرح۔ مومو تے کس طرح بیٹھی ہوئی آرام سکون نال، ماشاءاللہ۔ مومو۔ ویورز، میں اج پھر پہنچی آیا راشد کول۔ چین جناب، اے دا اج چین تکنے دا آیا، اس ویلے چھاپا تکنا سا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، زبردست۔ انہاں چ بھارا کیڑا ہے ساریاں تو؟ اے لئی ہونا۔ انہاں کسا وزن کرو نا لا۔ تقریباً 6 ماسے، 4 ماسے، 5 ماسے۔ کتنے آکھنا بننا؟ 80 ہزار تو سٹارٹ ہونا، 1 لکھ 60 تک جانا۔ 80 تو سٹارٹ ہونا تے 1 لکھ 60 تک جانا۔ یعنی اے تقریباً 80 ہزار ہے، 80، 90، 1 10، 1 15، 1 20۔ اے تکی کنو چین، تے پسند کری کنو۔ اے ادھروں ہوسی نے، اس سائیڈ پر ہوسی نے نمبر 1، 2، 3، 4، 5، 6، 7، 8۔ جیڑا پسند نے میکی بائے، تے 80، 90 ہزار تو 80 ہزار نہ ہونا، یہی ہوسی جیڑا نکا ہے ساریاں تو، لا، بلکہ یہ بھی بھارا آیا۔ اے دا ہے ہوسی۔ اے ڈسکو چین ہے، اے دوا بنتا وا، اے جیڑا رسے آلا ہونا، گول رسا، اے بھی نکا بنتا وا، دوسرا پتہ نہیں۔ اے بھی رسے آلا بنتا وا۔ اے تقریباً لکھاں نے اگے پیچھے ہے، تقریباً سارے۔ تے جیڑا کوئی پسند نے میکی باؤ، تے نالے پیسے بھی بھیجو نال ہی، کیونکہ ٹائم تھوڑا ہے بہوں۔ بعد وچ لیٹ ہوئی گیا تاں پھر میں اتھے ہی رہساں سارا کچھ۔ اے ویور، میں آیا ساں راشد محمود زرگر کول، اندر او دکھ لگے ہوئے۔ اتھے آیا ساں، اج چین تکے، تاں جا گھندا کچھ بھی نہیں، خالی تکنا ہی پیا جائے۔ کیونکہ چین نے ماڑے بھتیجے نی شادی ہے۔ میں بس جانے لا سمجھو۔ اور سناؤ، ٹھیک ہو؟ صحت پاک ٹھیک ہے؟ اے جی ساڑے ماموں الیاس دکاندار، سب نالوں پرانے دکاندار، میکی شک ہے، ایہہ رہی گئے ساڑے بازارے نے۔ باقی سارے نویں ہی ہوئی گئے، بلے بلے کرنے۔ تساں تے میکی شک ہے سارے لیٹ ہی ہے۔ ہاں، تے ڈیوٹی سویرے 4 بجے آئی جانے نے، تے شامی اذاناں تک اتھے ہی ہونا۔ انہاں نی دکان اے تک ہے۔ زرگر نے نال شغل میلہ لایا ہونے، آ تک نکی جی دکان جے سٹل رکھی ہونے۔ تے چلو، جولیاں سکی ہن گھر، اگے پچھے کرنا کوئی کم۔ ویور، میں آئی گیا شاراں کول چوزا گھننے واسطے، تے میکی ملی گئے ماڑے ماموں یعقوب منڈوڑی آلے موڑے لے، حال مقیم فرانس۔ فرانس۔ اے اتھا چھترو منڈوڑی آلے موڑے نے۔ ماما کالو، تساں تاں جاننے ہو، کیا پتہ کئی ماڑے ویور نہ جاننے والے نے کی۔ اے جناب زیادہ چکوال رہنے تے آنے میں ول عرصہ ہوئی گیا آیا ہاں، تے میکی ماڑے نال اج ملاقات ہوئی ہے۔ آنے دو ترے دن ہوئی گئے آیا ہاں۔ تے ہور سناؤ، سب خیر خیریت؟ ٹھیک۔ تے پھر ادھر کوئی کم شم کرانے ہو، کرنے ہو کیا؟ گھر مکان بنایا اتھے۔ اچھا، تے اتھے ہی رہنے ہو پھر؟ اتھے ہی رہنے، اتھے بھی رہنے، فرانس وچ ترے مکان ہیں۔ ہاں، ٹھیک، ٹھیک، ٹھیک۔ تریاں جگہ پر تساں اس ویلے پھر، اس کا مطلب ہے؟ جی؟ تریاں جگہ پر رہنے پے ہو؟ جتھے رات پئی ہے۔ ہاں، صحیح ہے۔ تھینک یو ویری مچ جی، بہت شکریہ تساں، چلو ملاقات ہوئے گی۔ تے زندگی رہی تے پھر اسی ملاقات ضرور۔ اللہ سوہنے نے حوالے۔ 2 کلو آلو، 2 کلو چوزا تے نال چاول باساں۔ اے بنسی بلی ساڑی نا کھانا، یعنی کہ مومو تے مانو نا کھانا، دونوں نا بناساں کھانا۔ کتنے پیسے ہوئے؟ 200۔ صرف؟ سر۔ 200، 100؟ 200۔ خان اس ویلے دکان جیڑا ہے نا ننگی منگی کیتی ہوئی، کیونکہ ہن شام نا ٹائم ہے، تے سبزی سبزی ہے بہرحال اس طریقے نال نہیں، تھوڑی رہ گئی ہن، یعنی کہ کل سویرا تازی اچھسی پھر، کیوں جی؟ سویرا انشاءاللہ تازی آئی جاسی۔ ویور، اے دکان ماڑی فیورٹ دکان ہے خان نی۔ تھینک یو۔ مہربانی۔ بہت شکریہ۔ اے بھی ہوئی گیا جی ویور۔ ہن جلنے آں بلے بلے شاہراہ کول، اتھوں انہاں کی دینے آں پیسے تے چوزا چانے آں۔ جوان سارے کھلتے ہوئے۔ ادھر پچھے تے نہیں کوئی لگا اچھنا، کوئی آلو تے گئے ہوئے۔ ویور، تکنے سو دیسی سٹائل نال ہانڈی میں چاڑی اج۔ اے میں اپنے واسطے ہانڈی نہ بنانا پیا، گلا کے کھولیا۔ اے میں اپنی مومو نویں جیڑی آئی اج مہمان، اپنا جیڑی ساڑی مانو ہے، مانو تے مومو واسطے کھانا بنان گیا۔ اے سٹیا وچ چوزا، 2 کلو چوزا آندا سی شاہراہ کولوں۔ اے ابلسی تے نال وچ سٹساں آلو تے چاول۔ یعنی اے انہاں نی خوراک بناساں۔ اتھا بنتی وی کونی لبنی۔ تے اس وجہ نال مکی آپو بنانی پیسی۔ میں انگریڈینٹس پڑھے نے، ایہا کچھ وچ پیا ہونا۔ اے میں بنانا انہاں واسطے کھانا، ہمارے نال نال رہے۔ تکنے رہے میں کس طرح تیار کرنا ہے۔ ہاں جی ویور، آلو بھی وچ بائی سٹے۔ آلو تھوڑے جے گلن، پھر سٹساں وچ چاول۔ اے بنسی نے کشمش بریانی، مومو تے مانو دونی۔ مانو، مانو، مانو۔ اے مانو ہے جی، ساڑی پہلی بلی۔ پہلے میں آخیا سی، اے مومو آدھی اج، اے بے ہوش ہوئی ستی ہوئی، اس کی ہوش ہی کونی۔ مومو، تکے ہن کیا کرنی؟ اٹھنی نہیں، جاگی کھلتی تھی، پر اوکھی۔ مومو، مانو، مومو۔ اے اس نے کول ڈرنی تھوڑی۔ او ڈرنی نے امی اس نے کولوں پہلی۔ اے پہلی کولوں بڑی ڈرنی۔ ہیں، یا ڈرانی س۔ نہ ڈراس۔ گوشت نیڑلی ابلیا، پانی پایا ہور، ہن باساں وچ چاول۔ او بسم اللہ، اے شیلا، آئے ہائے، آئے ہائے ہائے۔ بھوک لگی ہوئی؟ پچھے آؤ، پچھے آؤ، پچھے آؤ، پچھے آؤ۔ بیٹھی رہو اتھے، شاباش۔ ہاں جی ویور، شیلا کی ڈنر وچ دے اڑیا۔ ٹمپریچر 34 پر ہے سٹل، اج 36، 37 دیہاڑی رہیا، تو اجے بھی 34 پر ہے۔ ہن ٹائم ہوئی گیا 8:30۔ شیلا کھانی پی ہن اپنا کھانا۔ ہاں جی ویورز، کھانا ہوئی گیا بلیاں نا تیار، یعنی مومو تے مانو نا۔ اے ہن انہاں کی باں لگایا، ٹیسٹ کرساں کہ کس طرح کھانیاں، کھانیاں کہ نہیں کھانیاں۔ تے پھر اے یعنی سیو کرنا، ہن میں بنائی اڑیا، یعنی کہ ہفتے نا اے فریجا چ رکھساں، بلکہ فریزر چ رکھساں۔ تے پھر جلے ٹائم ہویا کرسی انہاں کی کڈی، ذرا مائیکرو ویو چ رکھی 2 منٹ، تے پھر انہاں کی رکھ تیار کرساں۔ یعنی اے ہن تیار ہوئی گیا، انہاں کی ٹیسٹ کرانا آ، ٹیسٹ کرن، جے چنگا لگا نا تے ٹھیک ہے، نہیں تے پھر کچھ ہور اس طرح کرنا پیسی۔ اور فی الحال میں ایہی ریسپی پتہ لگا مکی، یہ حلوہ جا بنائی دینے کی پاؤ، تے سوکھا کھائی چھوڑیاں۔ اچھو جلاں، او بولیاں بھی انہاں نا ٹائم ہویا وا کھانے نا، تکنے آں کس طرح کھانیاں۔ اے تے جس نے کولوں آندی، اس آخیا سی میں بایا سی کھانا، اے بلیاں بہوں شوق نال کھانیاں، تے اے تاں کھانی بھی۔ ہن ساڑی مانو بھی آئی گئی نال، تکنے آں اے کیا کرنی۔ بسم اللہ۔ ہاں جی ویورز، ٹائم ہوئی گیا 8:45، تے سٹل میں لگا ہوا اس کھانے نال۔ مومو کی، مانو کی بائی آیا تھوڑا تھوڑا کھانیاں پیاں، تے باقی نا میں اے سارا کچھ گرائنڈ کرساں، کیونکہ اس طرح اے ساؤٹ آؤٹ نہیں ہونا صحیح جا۔ اس کی سارے وچوں ہڈیاں کڈنا پیا پہلے، ہڈیاں کڈی تے پھر اس کی کرساں گرائنڈ۔ یعنی جیڑا چکن پیا ہوا، اس نیاں ہڈیاں بھی بہت ساریاں، اے نکلی جاندیاں ہن بلے بلے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہن اس کی کرنے آں گرائنڈ، تکنے آں کہ کس طرح گرائنڈ ہونا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لائٹ ہی کونی بلنی پئی۔ گرائنڈ ہونا پیا جی، کوئی خاص مشین نہیں چلنی پئی، پتہ نہیں کیوں۔ ہاں جی ویورز، کھانا ہوئی گیا تیار۔ تکی سکنے ہو، اس طرح سے دے اڑیا جواب، اے کونی چلی، تے ہتھاں نال ہی میں مکس کیتا سارا، یعنی کریش کیتا۔ تے تھوڑا جہا فرق لگی گیا، پر پھر بھی ٹھیک ہوئی گیا، حلوہ بنی گیا۔ ہن اے ہے کہ تھوڑا جہا ایزی ہوئی گیا اس نے کھانے واسطے۔ اے ہن سارا پاساں اس ڈبے چ، اس تو بعد جناب اس کی کرساں فریز، یعنی فریج چ رکھی اڑساں فریزر چ۔ ہاں جی ویورز، پیک کری سٹیا۔ ہن اس کی رکھنے آں فریج وچ، بعد ہی رکھساں فریزر وچ۔ اے تکی سکنے ہن اے کھانی پئی، اے مومو ہے۔ یعنی اے تھوڑی بڑی ہے، پر اس نے کوئی ڈرنی سی یا اس نے نفرت کرنی سی، اس کی ایوں ایوں کری نہ کوئی منہ بنائی تے اے لگی گئی سی، کھادا کونی سی۔ ہاں جی ویورز، اے ولاگ بھی تساں تکیا ہوسی اج نا، تے امید کرنا کہ تساں چنگا لگا ہوسی۔ اگر چنگا لگا نا تے پلیز لائک شیئر ضرور کریا ہے، نال اگر کوئی نواں ماڑے آیا تے پلیز مکی سبسکرائب بھی کریا ہے۔ تے اج میں سارا کچھ کری رہیا جی، بھانڈے شانڈے دھوئی رہیا۔ تے ہن مکی دیو اجازت، ہن ٹائم ہوئی گیا نے 9:30، میں اجے نماز کونی پڑھی وی عشاء نی۔ بھنڈیاں کی کھانا شانا بائی چھوڑیا، دئی چھوڑیا، کچھ بنائی تے اندر رکھی چھوڑیا، سیو کری چھوڑیا۔ تے ہن میں نماز پڑھساں، وضو شضو کری کے نا، تے گرمی کافی ہوئی وی، کیونکہ ہوا بالکل کھلتی ہوئی، پتہ لگنا کوئی بارشاں نا پروگرام بننا پیا، کیونکہ نکے نکے جھڑ بھی پے ہوئے۔ تے دعا کرے تساں بھی، تے میں بھی دعا کرنا ہے، اللہ کرے تے راتی اج بارش ہوئی جائے، کل موسم چنگا ہوسی، نہیں تے بہت گرمی ہوسی۔ چلو، جیڑی اللہ کی منظور ہوسی۔ ہن مکی دیو اجازت، دعاواں چ مکی یاد رکھے، اپنا بہت بہت خیال رکھے۔ کل ملساں صبح بشرط زندگی ایک نویں ولاگ نال۔ تب تک کے لیے اجازت، اللہ سوہنے نے حوالے، خدا حافظ۔